جمايلك يا رفيقي فوق راسي دين، حتى لو ادفع حياتي عادنا مديون، حتى لو ادفع حياتي عادنا مديون. خذ باقي العمر واترك لي فقط يومين، افهمك بس ذي سلمت لك عربون. دامك ودام الصحابي الجيد قل امين، ما موقعك وسط قلبي بالحفظ والصون. الله يجعل حياتك بالرخاء واللين، يا عز صاحب محنك معدنه مضمون. طول المسافة طرحنا بالالف تنوين، وقربها حطنا نقطة بوسط النون. مكانتك بالحشا لو منزلك بالصين، بالقلب لك قصر ساعة القصر حق سيون. لو بات قارن بخلق الله وينك وين، كأنهم في موازينك كما البالون. أطراف رمشك تساوي البشر ضعفين، وراس ظفرك يساوي ذي ملك قارون. لك بالوفا منزلة يوسف وبنيامين، وبلخا منزلة موسى مع هارون. أدمنت في صحبتك سعمد من الهروين، وشفتك المن والسلوى وانا ممنون. قدرك وقدر الأخوة يملي 70، يا عز الأصحاب من بين 40 مليون، يا عز الأصحاب من بين 40 مليون.